یہ دم اور رقیہ انسان کے دل پر کیے گئے جادو کو توڑنے اور اسے ختم کرنے کے لیے ریکارڈ کیا جا رہا ہے۔ جن خواتین و حضرات کے دل پر جادو کیا جاتا ہے ان کا دل بے وجہ بے چین اور پریشان سا رہتا ہے، گھبراہٹ محسوس ہوتی ہے، بے وجہ دل خراب ہوتا رہتا ہے، یا سینے میں ان کو عجیب حرارت اور آگ سی محسوس ہوتی ہے، دل پر وزن، گھٹن اور بوجھ محسوس ہوتا ہے۔ میڈیکل چیک اپ کروائیں تو رپورٹس بالکل کلیئر آتی ہیں، دوائی میڈیسن کھانے کے باوجود بھی کوئی ان کو بہتری محسوس نہیں ہوتی، تو وہ اس دم کو 17 دن تک صبح و شام سنیں، انشاءاللہ اللہ کے فضل و کرم کے ساتھ آپ کے دل پہ جیسا بھی جادو کیا گیا ہے انشاءاللہ وہ جادو ٹوٹ جائے گا اور آپ کی یہ جو کیفیت بن رہی ہے اللہ کے فضل و کرم سے بہتر ہو جائے گی۔ ہم نے اللہ کا کلام پڑھنا ہے، قرآن پڑھنا ہے کہ جس قرآن کے بارے میں اللہ نے کہا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ کہ ہم نے اس قرآن کو ایمان والوں کے لیے شفا اور رحمت بنا کے نازل کیا ہے۔ جادو کے علاوہ اگر آپ کو میڈیکلی طور پہ بھی دل کا مسئلہ ہوا تو آپ اللہ کی ذات پہ یقین اور توکل رکھتے ہوئے اور اس قرآن کو شفا یابی کا ذریعہ سمجھتے ہوئے اس دم کو سنیں، انشاءاللہ جادو ہوا تو بھی ختم ہو جائے گا، اگر جسمانی طور پہ میڈیکلی بیماری ہوئی تو بھی انشاءاللہ اللہ رب العزت آپ کو ضرور شفا یابی عطا کرے گا۔ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں اور پوری توجہ کے ساتھ اس دم کو، اس الرقیہ کو سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله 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 على قلبك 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 بإذن الله على قلبك بإذن الله على قلبك بإذن الله على قلبك بإذن الله۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين
هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين وہی اللہ ہے کہ جس نے اپنے بندوں کے دلوں پہ سکینت نازل فرما دی. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين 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 ليزدادوا إيمانا مع إيمانهم وَلِلَّهِ جُنُودُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا. جتنے بھی حضرات سن رہے ہیں اپنے دل پہ ہاتھ رکھ کے آگے والی تلاوت کو آپ سنیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. ألا بذكر الله تطمئن القلوب. ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. جتنے بھی خواتین و حضرات سن رہے ہیں یہ جو میں آیت مبارکہ تلاوت کر رہا ہوں یہ آیت مبارکہ آپ کوشش کریں کہ آپ کو کہیں سے خالص شہد مل جائے تو روزانہ صبح خالی پیٹ ایک نیم گرم پانی کے گلاس میں 2 یا 3 چمچ شہد مکس کریں. پھر اس کے اوپر یہ سورۃ الرعد کی آیت نمبر 28 11 مرتبہ پڑھ کے دم کریں اور روزانہ 21 دن تک آپ یہ دم کیا ہوا شہد والا پانی پئیں. انشاءاللہ اللہ کے فضل و کرم سے بہت جلد اس کے آپ کو فوائد ملیں گے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. جو لوگ ایمان لائے اور ان کے دل اللہ تعالیٰ کی یاد سے اطمینان پاتے ہیں. سن لو اللہ کی یاد سے ہی دلوں کو اطمینان حاصل ہوتا ہے. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. ألا بذكر الله تطمئن القلوب. ألا بذكر الله تطمئن القلوب.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. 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 بسم الله الرحمن الرحيم. أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. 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 تو تمہیں کیا ہو گیا کہ تم اللہ کے قرآن پہ غور نہیں کرتے؟ کیا تمہارے دلوں پہ مہر لگا دی گئی ہے؟ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. کیا تمہارے دلوں پہ تالے پڑ گئے ہیں، زنگ لگ گئے تمہارے دلوں کو کہ تم اللہ کے کلام پہ غور و فکر نہیں کرتے؟ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. ام علی قلوب اقفالها. ام علی قلوب أقفالها. أم على قلوب أقفالها. أم على قلوب أقفالها. یا اللہ جادوگر نے جادو کر کے دل کو یا اللہ جو جکڑ دیا ہے، یا اللہ باندھ دیا، یا اللہ تالا لگا دیا، یا اللہ توڑ دے ان زنجیروں کو، ان گیروں کو، یا اللہ جلا دے، کھول دے میرے اللہ. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. افلا یتدبرون القرآن ام علی قلوب أقفالها. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها.
أم على قلوب أقفالها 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 أم على قلوب أقفالها. بسم الله الرحمن الرحيم. اللهم أبطل كل سير في القلب، اللهم أبطل كل سير في القلوب، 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 اللهم أبطل كل سير في القلوب. بسم الله يبتل كل سير في القلوب، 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 بسم الله يبتل كل سير في القلوب. اللهم أبطل كل سير في القلوب، اللهم أبطل كل سير في القلب، اللهم أبطل كل سير في القلب، اللهم أبطل كل سير في القلب، اللهم فك كل سير في القلب، اللهم فك كل سحر معقدة في القلب، اللهم فك كل سحر وعقدة في القلب، اللهم فك كل عقدة، اللهم فك كل عقدة، اللهم فك كل عقدة، اللهم فك كل سحر وعقدة في القلب، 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 اللهم فك كل سحر وعقدة في القلب. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة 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 واحلل عقدة. ये मेरे साथ आप मिलके पढ़े। वाहलुल उक़दा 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 वाहलुल उक़दा। रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी। ये भी मेरे साथ मिलके पढ़े। रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी। या अल्लाह खोल दे इनके सीने को। रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी। ये आम औकात में भी आप चलते फिरते उठते बैठते कसरत से ये आप आयत मुबारक पढ़ते रहा करें। रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी रब्बि शरह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दा। रब्बि शरह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दा। रब्बि शरह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दा वाहलुल उक़दा वाहलुल उक़दा वाहलुल उक़दा वाहलुल उक़दा वाहलुल उक़दा वाहलुल उक़दा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ा ज़ुकिरल्लाहु वहदहु इश्मअज़्ज़त क़ुलूबुल लज़ीना ला युमिनूना बिल आख़िरह वइज़ा ज़ुकिरल्लज़ीना मिन दूनिही इज़ा हुम यस्तबशिरून। वइज़ा ज़ुकिरल्लाहु वहदहु इश्मअज़्ज़त क़ुलूबुल लज़ीना ला युमिनूना बिल आख़िरह वइज़ा ज़ुकिरल्लाहु वहदहु इश्मअज़्ज़त क़ुलूबुल
لا يؤمنون بالآخرة وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم اے میرے اللہ شفا تیرے ہاتھ میں ہے میرے مولا. یا اللہ جتنے بھی تیرے بندے تیری بندیاں تیرے کلام کو سن رہے ہیں میرے مولا سبھی کو شفائے کاملہ عاجلہ عطا فرما دے. یا اللہ جو بھی ان کو جسمانی روحانی بیماریاں ہیں میرے مولا شفا تیرے ہاتھ میں ہے یا اللہ. تیرے آگے دعا کرتے ہیں میرے اللہ التجا کرتے ہیں یا اللہ جو بھی سن رہے ہیں میرے مولا سبھی کو شفائے کاملہ عاجلہ عطا فرما دے. آمین یا رب العالمین. صدق اللہ العظیم. بسم اللہ پڑھ کے آنکھیں کھولیں اور اپنے دونوں ہاتھوں پہ 3 دفعہ تتکار کے اپنے چہرے اپنے سر اور اپنے پورے جسم پہ ہاتھ پھیر لیں اور اپنے دل والی سائڈ پہ 3 دفعہ تھتکار دیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.